تاخو تيل خاغ ذاك راهو بني شرطة فيه. دغور بڑا سر بانے جمع کی یہ بالکل بریکیل کی طرح ہے بریکیل نہ مبلیل اغا سیل نہیں دیا دغا شاندا ٹریکٹروں پہ چھا چھا او بھی چیز کی خبر ہے لگا منگ نہ ویڈیو کی کرے دا تے کاریگر کنا دی دے تے ہمارا استری تارا استری کنا تے کوتا بکرا ودو رسول خوٹ ہے انجن لے میں سے انجن کرسی اڑے ہوئی ہے تو آپ 1500 داخلے ٹول راٹول خرچہ بدلتا نو با سم پوچھ گیا ٹھکانہ اچھا ڈیری لدر کے مال ہے رہا میرا کی ڈیری کا اگر حساب کر دے ہاں نہ دا خود دا بور دے بس 10 کروڑ ریو کو خاور پتے واکے 10 15 لاج خاور دے یو 10 15 فٹ پتے واکے تے نا جڑا دا کو مٹا خاور ضروری نو دا نہ مخفل خاور تے روتی دا صحیح نہ دے چیئرمین باقی تو لوٹری نکل آئی ہے ڈیزل کی بو آ رہی ہے نا کھڑے رو بو آئے گی ڈیزل جو پی ایس او والوں کو فون کر رہا ہے.